ته هي حضور جا گستاخ آهن، حضور جا منڪر آهن، هي حضور کي ناهن مڃيندا، هي خالد محمود سومري جا عاشق ديوانا پروانا خالد محمود جا هي عاشق حضور کي ناهن مڃيندا. مان هي رب جو پاڪ قرآن هٿن ۾ کڻي ٿو چوان، ڪوڙ ٿا ڳالهائين، بڪواس ٿا ڪن، اسان مديني جي مير کي مڃيندا آهيون، جيڪو حضور کي نه مڃي اهو ڪافر آ، لعنتي آ ۽ جهنمي آ. حضور کي مڃيندا آهيون، مديني جي مير جو انڪاري ڳالهايو. حضور جو انڪاري، حضور جو انڪاري ڪافر آ، لعنتي آ ۽ جهنمي آ. مولوي صاحب جي پيٽ جو مسئلو آ، ٻيو ڪو معاملو ڪونهي. ليڪن اڄ جي جلسي جو مقصد هڪ آهي ته اسان زندگي الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق اسان سچا عاشق بڻجون، اسان حقيقي عاشق بڻجون، اصل ديوانا، متوالا، پروانا بڻجون. اصل ديوانا سمجهو ٿا نه نوجوانو، پوڙهن کي متان خبر نه هجي، نوجوانن کي ضرور خبر هوندي. اصل ديوانو ڪنهن کي چئبو آهي جيڪو سڄي رات موبائل هٿ ۾ هجي، گهٽيء جي جيڪو آهي ڪني تي ويٺو جيڪو آهي سڄي رات موبائل تي لڳو پيو هجي، ٺڪ ٺڪ لڳي پئي هجي، اهو اصل ديوانو آهي. نوجوان مان وارا کلن ٿا، ککي وڌيڪ ها ٺيڪ رهگا. اصل عاشق، اصل ديوانو ۽ اصل پروانو بڻجو. توهان حضور جا عاشق آهيو يا ناهيو؟ مديني جي مير جا عاشق ڪهڙا آهن هٿ کڻو ته مان ڏسان. نعري تڪبير، تاجدار ختم نبوت، عظمت مصطفيٰ، مقام مصطفيٰ، شان مصطفيٰ. هاڻي ٿورو سڪ ٿيجو، هاڻي ٿورو سڪ ٿيجو. ها پنهنجو پاڻ کي پڪڙي ويهجو، هٿ کي مت اسان حضور جا عاشق آهيون. چيو نه حضور جا عاشق آهيون، چيو نه بابا حضور جا عاشق آهيون. هاڻي ٿورو سڪ ٿيجو، ٿورو امتحان وٺان عاشقن جو. حضور ٿو چئي نماز پڙهو، جيڪو نماز نه پڙهندو. حضور ٿو فرمائي نماز پڙهو، جيڪو نماز نه پڙهندو اهو ڳالهايو ڳالهايو. هاڻي عاشق هو ڦٽ مري پيا. هاڻي عاشق هو حضور ٿو فرمائي نماز پڙهو، اسان جي فجر جي نماز ننڊ ۾، ظهر جي دڪان ۾، ٻنيء ۾، ڪاروبار ۾، عصر جي يارن ۽ دوستن ۾، مغرب جي ٻچن ۽ ٻارن ۾، رات جي ٽي ويء ۾. هاڻي به سڄو پاڪستان پوين چئن ڪلاڪن کان ٽي ويء تي هو. هندستان پاڪستان جي ميچ. کلاڙين ميچ کٽي آ، ايئن فائرنگيون ٿين ملڪ ۾ ڄڻ پاڪستان ڪشمير فتح ڪئي آ. اڙي چنڊ اهو پهريون هڪڙو ورلڊ ڪپ کڻي آيو هو، اهو ئي ڳچيء ۾ پيو آ، ان جي جان نه ڇڏائي آ، وري ٻئي تي ٿا فائرنگون ڪندا وتن. حضور ٿو فرمائي نماز پڙهو، اڄ مان نماز پڙهڻ جي لاء تيار ناهيان. حضور ٿو فرمائي تلاوت ڪيو، اڄ ٻڌايو ته گهڻو عرصو ٿي ويو اسان قرآن جي شڪل ناهي ڏٺي. حضور ٿو فرمائي ڪوڙ نه ڳالهايو. اڄ ٽماٽن کپائڻ وارو به مارڪيٽ ۾ ڪوڙ تي قسم کڻي ٽماٽا ٿو کپائي. پٽالن کپائڻ وارو به ڪوڙ جا قسم کڻي پٽالو ٿو کپائي. پڪوڙن کپائڻ وارو به ڪوڙ جا قسم کڻي پڪوڙا ٿو کپائي. اڄ دنگو ڪوڙ تي، اڄ ڪاروبار ڪوڙ تي، اڄ لين دينون ڪوڙ تي، اڄ مزدوريون ڪوڙ تي، اڄ معاملا ڪوڙ تي. آهيون عاشق رسول. اڄ حالت هي آهي، سڄو ڏينهن انتظار ۾ هئاسين، شام جو جلسو آ، هزارن جي تعداد ۾ ماڻهو پهتا آهن، ان انتظار ۾ هئاسين ته سالانو يارو ڏاهريء جو جلسو آ، وينداسين سيرت جي جلسي ۾ شرڪت ڪري حضور جي عاشقن جي لسٽ ۾ پنهنجو نالو لکرائينداسين، جلسي جي سيرت النبي صلي الله عليه وسلم جي جلسي ۾ اچڻ جي لاء تازو. بليٽ حضور جي تحفي کي هڻي، حضور جو ڏنل تحفو ان پاڻيء ۾ لوڙهي آياسي، جنهن پاڻيء ۾ شهر جو، ڳوٺ جو پيشاب ٿو لڙهي، پاخانو ٿو لڙهي، ساڳئي ئي پاڻيء ۾ حضور جو ڏنل تحفو ٿو لڙهي، مان کي ٻڌاء ته تون ۽ مان ڪهڙي قسم جا عاشق آهيون؟ غلط ٿو ڳالهائين؟ جنهن پاڻيء ۾ پيشاب، شهر جي نالين ۾ پيشاب، جنهن شهر جي نالين ۾ پاخانا، ان شهر جي نالين ۾ حضور جو ڏنل هي تحفو. او ياري ڏاهري وارو! توکي عاشق بڻجڻو آ ته اهو عاشق ۽ صادق بڻج جنهن جو ذڪر الله قرآن ۾ ڪيو، محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا. توکي عاشق بڻجڻو آ، اهڙو عاشق بڻ جنهن جي لاء رب فرمايو، لقد رضي الله عن المؤمنين اذ يبايعونک تحت الشجرة. توکي عاشق بڻجڻو آ، اهڙو عاشق بڻ جنهن جي لاء رب فرمايو، ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائڪة. توکي عاشق بڻجڻو آ، اهڙو عاشق بڻ جنهن جي لاء رب فرمايو، يا ايتها النفس المطمئنة ارجعي الي ربک راضية مرضية. توکي عاشق بڻجڻو آ، اهڙو عاشق بڻ جنهن جي لاء رب فرمايو، رضي الله عنهم ورضوا عنه. توکي عاشق بڻجڻو آ، اهڙو عاشق بڻج جنهن جي لاء مديني جي مير فرمايو، اصحابي ڪالنجوم فبأيهم اقتديتم اهتديتم. توکي عاشق بڻجڻو آ ته مرشد ابوبڪر، مرشد عمر، مرشد عثمان، مرشد علي ۽ مرشد امير معاويه جهڙو عاشق بڻج. سبحان الله ۾ سستي آ. سبحان الله ۾ سستي آ. ذڪر نڪتو آ ته عرض ڪيان انهن عاشقن، انهن صادقن، انهن ديوانن، انهن پروانن جو. آهي اجازت آهي؟ مان عرض ڪيان انهن عاشقن، ديوانن ۽ پروانن جو. نڪتو آ ذڪر ته مان عرض ڪيان سائين منهنجا. منهنجي شهيد بابي جي. بغل ۾ ويهي ٿا مان سان هنبوشيون هڻو، جن به مامو ڪڪين مون سان ٿا کائو، جن به ڏسي رستو ٿا مٽائي وڃن، يا وري پوء معافيون ٿيون وٺڻيون پون، معافي وٺي ٿا جان ڇڏائين. خبر اٿو نه؟ مامو جن به ڪڪين هي وري نونهن کي ٿا کائين. او منهنجا سائين، منهنجي بابي جي خون جي صدقي، منهنجي شهيد، توجه کپي توهان جو توجه مڪمل توجه کپي، منهنجي شهيد بابي جي خون جي صدقي، هن پٽڪي، هن ڏاڙهي جي صدقي، الله مان کي اتي اتي پڄايو آهي جتي چڱو ڀلو خوابن ۾ به نه سوچيو. ابا هاڻي توهان ڪچهري ڪيو ته مان تقرير بند ڪيان. او ڀائي جان مان بند ڪيان تقرير؟ مان توهان سان ٿو ڳالهايان توهان پاڻ ۾ ٿا ڳالهايو. مان عرض پئي ڪيو. ته منهنجي شهيد والد جي خون جي صدقي، هن ڏاڙهيء، هن پٽڪي جي صدقي الله مان کي اتي اتي پڄايو آ، جاتي ڪنهن چڱي ڀلي ننڊ ۾ به نه سوچيو. مان دين جو، قرآن جو، اسلام جو، شريعت جو، مديني جي مير جو پيغام کڻي آمريڪا به پهتو هان ته آفريڪا به پهتو هان. مان جرمني ۾، مان فرانس ۾، مان اٽلي ۾، مان سوئٽزرلينڊ ۾، مان جاپان ۾، مان چائنا ۾، مان هانگ ڪانگ ۾، مان سريلنڪا ۾، مان خبر ناهي ڪهڙا ڪهڙا 27 28 ملڪ هن جاتي مان دين جو پيغام کڻي پهتو هان، ليڪن منهنجي زندگي جي يادگار سفرن مان هڪ مڪي مديني جو سفر آ ته ٻيو يادگار سفر هاڻي پوئين مهيني جو سفر شام جو سفر منهنجي زندگي جو يادگار سفر. مان تقريبن ڪوئي 25 26 ڏينهن ٻاهر ملڪ هوس. مان 14 ڏينهن جنوبي آفريڪا ۾ گذاريا. مان ڪوئي ٽي ڏينهن متحده عرب امارات ۾ گذاريا. مان ڪوئي ٻه ڏينهن بيروت لبنان ۾ گذاريا. مان ڪوئي پنج ڇهه ڏينهن شام ۾ گذاريا. ڳالهه نڪتي هئي عاشقن جي، صادقن جي، ديوانن جي، پروانن جي ته اهي عاشق بڻجو جيڪا مديني جا مير جا عاشق اهي هئا جن جو الله قرآن ۾. مرشد ابوبڪر، مرشد عمر، مرشد عثمان، مرشد عليء جهڙا عاشق بڻجو. ذڪر نڪتو هو عاشقن جو، ديوانن جو، پروانن جو ته مان چيو مان عرض ڪيو ته مان زندگيء جي يادگار سفرن مان هڪ سفر منهنجو شام جو سفر هو. هاڻي چار پنج ڏينهن پهريان مان موٽيو هان. الله اڪبر! اها شام جي سرزمين، اها شام جي سرزمين جنهن جي لاء مديني جي مير فرمايو، جڏهن ڪائنات ۾ فتنا وڌي وڃن، فساد وڌي وڃن، جڏهن ڪائنات جي اندر گوڙ ۽ گهمسان وڌي وڃي ته پوء شام جي طرف سفر ڪيو. سائين جن فرمايو، شام جي طرف هجرت ڪيو، شام جي طرف سفر ڪيو، اها سرزمين شام، مديني جي مير فرمايو، مان خواب ڏٺم، خواب ۾ ڏٺم ته منهنجي ويهاڻي جي هيٺان ڪا شيء کنئي وئي آ، کڻي ڪري ڪنهن جڳهه تي رکي وئي آ، سائين جن فرمايو، مان توجه ڪيو، ڇا کنيو ويو آ، ڏٺم ته علم جو، عرفان جو، رحمتن، برڪتن جو حصو منهنجي ويهاڻي جي هيٺان کڻي ڪري زمين جي ڪنهن ٽڪري تي رکيو ويو. سائين جن فرمايو، مان ان زمين ڏي نهاريم ته اها زمين شام جي سرزمين هئي جاتي علم، عرفان، رحمتن ۽ برڪتن جو حصو رکيو ويو. مان ان شام جو هاڻي سفر ڪري آيم، جنهن شام جي لاء روايتن ۾ ٿو اچي ته قيامت جي ڏينهن محشر جو ميدان لڳندو ته شام جي سرزمين تي ٿيندو. حشر جو ميدان شام جي سرزمين تي، محشر جو ميدان شام جي سرزمين تي. مان ان شام جي سرزمين کان ٿي آيس، جنهن شام جي سرزمين تي مديني جي مير جا 13,000 عاشق ستا پيا آهن. سبحان الله. گهڻا؟ 13,000. گهڻا؟ 13,000. گهڻا؟ سوا لک صحابين مان 13,000 صحابي شام ۾ مدفون هن. 13,000 صحابه شام ۾ مدفون هن. الله اڪبر. مان شام ۾ ان مسجد ۾ ويم، بنو اميه جي مسجد، جنهن مسجد جي سڄي هٿ جي سفيد مينار تي قيامت جي ويجهڙائيء ۾ جناب عيسيٰ عليه الصلوة والسلام جو نزول ٿيندو، ٻن فرشتن جي پرن تي جناب عيسيٰ لهندو، وارن مان تازو پاڻي پيو ڳڙندو ۽ جناب عيسيٰ مديني جي مير جي غلامن جي لسٽ ۾ بيهي ڪري اسلام جي سربلنديء جي لاء وقت جي فرعونن سان مهاڏو اٽڪائيندو. مان ان مينار جو ديدار ڪري آيس. مان ان شام جي ان مسجد ۾، بنو اميه جي مسجد ۾، وچ آڳر ۾، ان نبيء جنهن جي لاء الله قرآن ۾ فرمايو، يا يحيٰ خذ الڪتاب بقوة، اهو نبي جنهن جي لاء الله قرآن ۾ فرمايو. يا زڪريا انا نبشرک بغلام اسمه يحيٰ. مان حضرت يحيٰ عليه الصلوة والسلام جي قبر تي حاضري ڀري، مان حضرت هابيل عليه الصلوة والسلام جي قبر تي حاضري ڀري، مان ان بنو اميه جي ان جامع مسجد دمشق جي جامع مسجد جي هڪ ڪنڊ ۾ مان ان عاشق، ان ديواني، ان پرواني، ان مديني جي مير جي جگر جي ٽڪري جي ان سر مبارڪ جي مدفون واري جڳهه تي حاضري ڀري، جنهن ديواني جي لاء سائين جن فرمايو هو، حسين مني وانا من الحسين، اهو ديوانو ۽ پروانو جنهن جو سر نيزي تي کڻي ڪري دمشق ۾ کڻي آيا، يارو ڏاهري وارو مان اتي دعا گهري ته او مولا! زندگي ڏجانء ته مرشد حسين وانگر ڏجانء، ڪنڌ ڪپائڻو پيو، رب محمد جو قسم ڪپائي ڇڏينداسين، وقت جي يزيدن جي هٿن تي پنچر نه ڪنداسين. نعرہ تڪبير عظمت مصطفيٰ عظمت صحابه ڪردار صحابه. اخلاق صحابه، علماء حق علماء ديوبند، نعرہ تڪبير. يارو ڏاهري وارو هنن ڪنن سان اڄ به دمشق جي ان بازار ۾ ٻڌي آيو هان ۽ ان بازار کي ڏسي آيو هان الله جو قسم جنهن بازارن ۾ منهنجي مرشد حسين جو سر نيزي تي هو ۽ بازارن ۾ پيا گهمائين، اڄ 1400 سال گذرڻ کان پوء به انهن بازارن ۾ يزيديت مرده باد نعرا ٿا لڳن ته. حسينيت زنده باد جا نعرا بلند. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، جمعيت علماء اسلام. توکي عاشق بڻجڻو آ ته مرشد حسين جهڙو عاشق بڻج. مان ان دمشق ۾ باب صغير جي قبرستان ۾ ڪربلا شهداء ڪربلا جي 13 نفوس قدسيه جي قبرن مبارڪن تي حاضري ڪئي. مان ٿورو فاصلي تي او يارو ڏاهري وارو چاچو ڪاوڙجي ويو مان دعا گهران بابا. ابا ٻه منٽ ويهندؤ يا مان دعا گهران؟ مان شام جو سفر عاشقن جو، صادقن جون اهي قبرن مبارڪن جو پنهنجو سفر توهان کي ٻڌائڻ ٿو چاهيان. ابا محبت سان ٻه چار منٽ ويهندؤ انشاء الله. مان ان باب صغير جي قبرستان ۾ توهان کي چيم ته عاشق بڻجڻو آ. گاسليٽي عاشق نه بڻجو، حقيقي عاشق بڻجو. عاشق بڻجڻو آ ته حضور جي انهن عاشقن وانگر بڻجو. جن ڪنڌ ڪپائي ڇڏيو پر وقت جي يزيدن جي هٿن تي بچت نه ڪئي. مان ان دمشق شهر جي باب صغير جي قبرستان ۾ ان ديواني، ان پرواني، ان متوالي جي قبر تي حاضري ڀري، جنهن ديواني کي رسيون ٻڌيون ويٺا هيون. قميص لاٿي اٿئونس، مڪي جي گرم واريء تي ٿا ڪهلينس. ڇا ٿا چونس؟ چونس ته ڪلمو ڇڏ نه. چئو نه لات وڏو، عزيٰ وڏو، منات وڏو. ڌڪ ٿا هڻنس، ڌڪ ٿا هڻنس. چئو نه لات آ، منات آ، عزيٰ آهي. يارو ڏاهري وارو ان عاشق کي، ان صادق کي، ان ديواني کي، ان پرواني کي، ان غلام کي ڌڪ ٿو لڳي، چئي ٿو احد، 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 وري ٿا ڌڪ هڻنس، وري ٿو چئي احد، وري ٿا ڌڪ هڻنس، وري ٿو چئي احد، لات ڪوڙا، منات ڪوڙا، عزيٰ ڪوڙا، اڪيلو الله آ، واجب الوجود هو، علام الغيوب هو، ستار العيوب هو، جبين نياز جهڪائڻ جي لائق هو، داتا هو، نظر جي لائق هو، نياز جي لائق هو، ڌيئون ڏيڻ وارو هو، پٽ ڏيڻ وارو هو، زندگيء جو مالڪ به اهو آ ته موت جو مالڪ به اهو آ. ڌڪ ٿا هڻنس چئي ٿو احد، احد، احد. الله اڪبر. ڇا ٿو چئي؟ ڇا ٿو چئي؟ احد جي معنيٰ ڇا آهي؟ احد جي معنيٰ ڇا آهي؟ الله اڪبر. احد جي معنيٰ ڇا آهي؟ احد جي معنيٰ ڇا آهي؟ الله اڪبر. احد جي معنيٰ آهي يارو ڏاهري وارو اڄ توهان جي الله اڪبر جي صدا ايوانن تائين پڄائي ڪري ٻڌائڻ ٿو چاهيان ته انشاء الله سر ڏيڻو پيو ته ڏينداسين ليڪن ڪنهن به قيمت تي ظالمن، جابرن، ڪافرن، دين ۽ اسلام جي دشمنن جي حڪمراني قبول نه ڪنداسين. نعرہ تڪبير نعرہ تڪبير جمعيت علماء اسلام. اي مائيڪ وارو نه ڳالهائي هاڻي توهان ڳالهايو منهنجو مرشد بلال ڇا پيو چوي؟ مان دمشق تائين بلال جي قبر تائين توهان جو آواز پڄ رب زبان ڳالهائڻ جي لاء ڏني آ الله اڪبر چوڻ سان الله جو قسم ثواب ملندو مان کي ٻڌايو جڏهن ڪافر ڌڪ پيا هڻن ته منهنجو مرشد بلال ڇا پيو چوي؟ مزو ناهي. چڱو ڀلا چڱو ڀلا چڱو ڀلا ٻڌو تخيلات جي دنيا ۾ اکيون بند ڪيو ۽ سمجهو ته اسان اهو منظر پنهنجي اکين سان ٿا ڏسون ڪافرن جا ٻار بلال کي ڌڪ ٿا هڻن بلال کي ڌڪ ٿا هڻن ۽ بلال ان ڌڪ لڳڻ کان پوء الله اڪبر جي صدا ٿو بلند ڪري، مان کي اهو صدا بلند ڪري ته ڏيکاريو، ڪيئن منهنجي مرشد بلال الله اڪبر جي صدا بلند ڪئي هوندي. منهنجو مرشد بلال ڇا پيو چوي؟ اهو درميان وارا ڳالهايو نه مرشد بلال ڇا پيو چوي؟ اڄ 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 مرشد بلال جا هي ديوانا، هي پروانا، هي عاشق ۽ غلام ڇا ٿا چون؟ تنهن جو آواز اڄ ڇا آهي؟ اهو عاشق، اهو ديوانو، اهو پروانو، اهو عاشق صادق، اهو متوالو جو ابوبڪر صديق پيو گذري، ڪنن تي آواز پيو، ٻار ٿڪ ٿا هڻن، بلال ٿو چئي، احد، احد، احد. ته مرشد ابوبڪر بلال کي ٿو چئي، بلال، ٿڪ ٿا هڻني، ڪٽني ٿا، تڪليف ٿا ڏيني، ڀلا زبان سان چوڻ ضروري آ؟ بلال دل ۾ کڻي چئو، الله وڏو آ، الله وڏو آ، الله وڏو آ. هروڀرو ڌڪ ڇو ٿو کائين، ڏاڍيان ڇو ٿو چئين، دل ۾ چئو، الله وڏو آ. اکين ۾ نير اچي ويس، چيائين، مرشد! ٻيا چون ها، ڀل چون ها، ابوبڪر تون ته نه چوين ها.